اے میݙا آخری کلام ہوسی۔ موت دنیا اپݨا آخرت اتے کلام لکھے، ہݨ پورا کیتے۔ فانی دنیا توں جھوک لݙی وینداں، آ ݙیکھ گھنو کیا چئی وینداں، آ ݙیکھ گھنو کیا چئی وینداں۔ ہک ٹکڑا کفن دا پئی وینداں، آ ݙیکھ گھنو کیا چئی وینداں، آ ݙیکھ گھنو کیا چئی وینداں۔ سب کجھ دنیا تے رہ ڳئے، ٹوٹا کفن دا میݙے اتے رہ ڳئے، ٹوٹا کفن دا میݙے اتے رہ ڳئے۔ چلو شکر ہے کفن دا پئی وینداں، آ ݙیکھ گھنو کیا چئی وینداں، آ ݙیکھ گھنو کیا چئی وینداں۔ فانی دنیا توں جھوک لݙی وینداں، آ ݙیکھ گھنو کیا چئی وینداں، آ ݙیکھ گھنو کیا چئی وینداں۔ کیویں رب کوں منہ ݙکھلیسوں، کیویں اللہ دی عدالت اچ ویسوں، کیویں رب دی عدالت اچ ویسوں۔ ہے کیتی غلطی کوتاہی وینداں، آ ݙیکھ گھنو کیا چئی وینداں، آ ݙیکھ گھنو کیا چئی وینداں۔ فانی دنیا توں جھوک لݙی وینداں، آ ݙیکھ گھنو کیا چئی وینداں، آ ݙیکھ گھنو کیا چئی وینداں۔ ساری زندگی کماندے رہے، میرے پاس کیا سے کم ہے، ایک شعر لکھے۔ ساری زندگی میں لڳ کے کمایا، آخر میݙے کم نی آیا، آخر میݙے کم نی آیا۔ کیڑھا جیب تے کفن، کیڑھا کفن تے جیب میں لئی وینداں، آ ݙیکھ گھنو کیا چئی وینداں، آ ݙیکھ گھنو کیا چئی وینداں۔ فانی دنیا توں جھوک لݙی وینداں، آ ݙیکھ گھنو کیا چئی وینداں، آ ݙیکھ گھنو کیا چئی وینداں۔ ساری عمر گناہ اچ گزری، ساکوں موت دی یاد نہ آئی، ساکوں موت دی یاد نہ آئی۔ کیا بݨسی ہاں کوں میں لئی وینداں، آ ݙیکھ گھنو کیا چئی وینداں، آ ݙیکھ گھنو کیا چئی وینداں۔ فانی دنیا توں جھوک لݙی وینداں، آ ݙیکھ گھنو کیا چئی وینداں، آ ݙیکھ گھنو کیا چئی وینداں۔ عثمان ذلیل تاں ڈھک ڳئے، تیݙا داݨا پاݨی مک ڳئے، تیݙا داݨا پاݨی مک ڳئے۔ اڄ دنیا توں پردہ کرائی وینداں، آ ݙیکھ گھنو کیا چئی وینداں، آ